اساں مٹھے مدنی دی، اتاں رحمتاں دا شہنشاہ اے۔ جینجھاں صفتاں رب رحمان کرے، اینجھا ساݙا آقا اے۔ سبحان اللہ، سچ ہے۔ سردار ہے جمل جہانیاں دا، کر ݙیسی معاف خطا اے۔ سبحان اللہ، سچ ہے۔ ڄل مظہر سئیں دے روضے تے، جتھاں لین لڳی مخلوق خدا۔ خدا اے۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، سچ ہے۔ اللہ۔ واہ سوہݨا، واہ واہ، کیا بات ہے، واہ۔ ڄل مظہر سئیں دے روضے تے، جتھاں لین لڳی مخلوق خدا اے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ ارشاد ربانی، والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ واہ، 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 کیا بات ہے۔ ارشاد ربانی، تیݙے تے میݙے رب کیا حکم فرمائے؟ اللہ سئیں فرمیندے جو اور جنہوں نے میری راہ میں کوشش کی، ہم ضرور ان کو اپنا راستہ دکھا دیں گے۔ ارشاد ربانی ہے، فإن اللہ لمع المحسنین۔ اللہ نیکوں کے ساتھ ہے، اللہ نیکوں کی مدد کرتا ہے۔ بے شک۔ جیڑھا در کھڑکا کے بندہ آوے، اونکوں یار سوالی نہ سمجھیں۔ جیڑھا مالی باغ اڄاڑ ݙیوے، اوندی رکھ رکھوالی نہ سمجھیں۔ جیڑھا چپ کر سب کجھ سہہ ونڄے، اوندی چپ کوں خالی نہ سمجھیں۔ جیندے رکے مظہر ݙینہہ تھیوے، اوندی بانگ بلالی نہ سمجھیں۔ سچ ہے، واہ واہ سوہݨا، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ سکھی صحت ݙیوے، واہ۔ اللہ۔